النقاط اللي راح أغطيها اللي هو how does sense أو asset work, how does grab arc work, parallel imaging artifacts, will choosing optimal method. طبعا sense غالبا سيمنز ماشيين يسمونه سينس والجي اي اسيت, ومتأكد صراحة عن بقية الأجهزة. These techniques performed in the image domain after the reconstruction of data from individual coil, اللي هو السنس يسوي اللي هو performed after reconstruction of data. The sense involved three steps. الأولى generate coil sensitivity map. This information is usually gathered using pre-scan at the beginning of MRI examination. طبعا هو عبارة عن اللي هو ال coil sensitivity map ولا calibration low resolution image acquired separately from each surface coil. كل coil acquire different calibration at full field of view. أتوقع أن سيمنز عندهم M sense يسمونه تقريبا, إذا واحد يصحح لي, لأن اللي يصير فيه integrated الكالبريشن مع السيكونس, أما في جي إي لا يصير الكالبريشن منفصل. النقطة الثانية acquire partial case space MRI data once coil sensitivity map have been calculated, the MR bus sequence begins. يبدأ البس sequence. For parallel imaging acceleration factor of 2, alternate lines of case space are skipped. إذا اخترنا acceleration factor 2, ياخذ يعبي line ويترك line. Step الثالث, reconstruct partial field of view image from each coil and then combine partial field of view image. طبعا عندنا during the pre-scan calibration the scanner will calculate point by point sensitivities for each surface coil. Then will be stored in memory as big array of numbers. طبعا for MRI signal اللي جاية من نقطة A راح مثل ما شايفين هنا راح يرمز لها في الكالبريشن كاس A1, والنقطة B راح يرمز لها في calibration as S2B. طبعا إذا سوينا reconstruction حق الحين الكالبريشن راح يطلع لنا اللي هو الصورة هذه اللي هو aligned image. Each pixel عبارة يحتوي على معلومات من نقطة A زائد B. بما أن A and B صار لهم aligned راح يعبر عنهم S1 زائد S1B, S1A زائد S1B. والكالبريشن الثاني نفس الشيء بيصير له الليزنج, فالبكسل الثاني راح يكون عبارة عن الـ A multiply sensitivity مش عارف انطقها sensitivity من النقطة اللي هو الكالبريشن 2A plus B الكالبريشن من نقطة 2B. طبعا الحين عندنا المعلومة البكسل الأول والثاني اللي هم صار لهم الليزنج equal الـ A اللي هي مش معلومة حاليا صار لها الليزنج multiply by sensitivity من 1A plus B multiply S1B. والبكسل الثاني نفس الشيء عندنا الـ A multiply by sensitivity من 2A plus B ف sensitivity 2B. ايش معنى هالكلام هذا؟ عندنا الحين احنا two aligned image pixel 1 و 2 وعندنا المعلومه عبد العزيز 1A plus S1 نجد القيمه الفعليه. ايوه محمد معليش صوتك يقطع وطور صوتك شوي بعد طيب إذنك. تسلم يا رب. طبعا الحين عندنا اللي هو البكسل معلومة بكسل 1 و 2 وعندنا السنسيتيفيتي معلومة
كلها من النقطة حق النقطة A و B. الحين نبقى نجد القيمة الفعلية ل A و B. This can be calculated by simple algebraic method for solving two simultaneous equations with two unknowns. يعني بما أن عندنا بس two مجاهيل والمعلوم اللي هو النون أكثر نقدر نحلها بمعادلة رياضية. فالأمارة سكانر similar process is performed for all data points in the image using matrix inversion technique. But the idea is same. How does GRABA or ARC work? GRABA, the correction is made in the k-space before the Fourier, مش after the reconstruction مثل the image domain. هنا طبعا مقارنة بسيطة بين الجرابة والسنس. في السنس إذا عندنا صورة كاملة fully sampled multiplied by the coil sensitivity والcoil element من هالمنطقة هذه اللي هو من جهة واحدة راح تطلع عندنا جزء بسيط من الصورة لأن الكويل كان بس في هالمنطقة السفلية. في جرابة بما أن في الكيس فيس فالصورة بتكون مثل كذا راح يصير لها نسوي لها سميرد ولا دمج مع اللي هو الكالبريشن end up with spread of case space data across the several point in the signal. يعني راح تتوزع الداتا على اللي هو الكيس فيس. طبعا GRABA based on the idea because of this smearing some information about any given case space point is also contained in the neighboring case space point. Therefore any missing data point can be recovered by combining neighboring points together in appropriate way. كيف طيب تستوي كذا؟ GRABA involves 5 steps. الأولى acquire undersampled k-space from each coil with different color. هنا موجودة عندنا اللي هو red, yellow and blue. و B additional data اللي هو auto calibration signal collected usually near the center of k-space. طبعا ال ACS usually is patch of k-space with the same desired field of view as the final reconstructed image but with lower resolution. طبعا دخلنا الحين الاوتو كالبريشن سيجنال. الجرابا كيرنل is then defined. ايش هي الجرابا كيرنل؟ It describes the number and arrangement of source point to be used for reconstruction. في المثال هذا الكيرنل عبارة هي طريقة ترتيب اللي نستخدمها علشان نحصل على معلومات الميسنج. في هذا المثال عندنا الكيرنل باكس spanning two sampled face encoding line and three readout point. طبعا اللي هو source point اللي هي يعني اللي already acquired بتكون اللي هو الفيلد هذه لونها اسود والميسنج بتكون اللي هو الامتي سيركل. طبعا الكيرنل موجود في البوث اللي هو الـ Undersampled K-Space في الداتا اللي هو في الـ ACS داتا أو الـ Calibration اللي ناخده. النقطة C أو الثالثة by sliding the kernel through the entire ACS region many examples of kernel of source and target point can be found. يعني إذا مشينا اللي هو الـ kernel على اللي هو الـ ACS راح نحصل على معلومات كثيرة. في GRABA طبعا appropriate combination of each of the source must be found to recover the target. لازم نحصل على الكومبينيشن. كيف نحصل على الكومبينيشن هذا؟ بالauto calibration signal will determine the weight factor for this combination. في النقطة D once the GRABA weight
once the graboids have been determined, the kernel is moved and applied to the undersampled region of K-space to fill the missing K-space data from each coil. الحين لما حددنا الويت راح apply to the undersampled هنا وراح نحصل على fully sampled single coil data. إذا حصلنا عليها بعدين Fourier transform is used to obtain single coil image which are then combined to form reconstructed full field of view. نحصل على الصورة النهائية. نجي هنا على البارال إيميجينج artifacts. Artifact due to parallel imaging generally fall into one of the two categories. إيش هم الكاتيجوريز اللي يطلع اللي يصير الارتفاكت منهم أو اللي سوولنا الارتفاكت residual lasing والnoise enhancement. هذول التو common artifacts اللي طلعون في الكيس بيس. Both artifacts can arise from the same underlying mechanism, which are the acceleration factor too high comparing to the coil element, or reconstructed field of view is smaller than the imaged object, so too many pixels must be unfolded from one another. The appearance is quite different. The residual aliasing appear as ghosts inside or outside the object. مثل هذه الصورة اللي هنا. هذا the appearance حق residual aliasing. أما noise enhancement make the structure appear grainy. It's important to note the same effect can cause both. This artifact increase in severity as the acceleration factor increase. And then the noise هنا. هذا استخدمنا acceleration 2 كانت صورة كويسة. النويز هنا بدأ يطلع عندنا يوم كان acceleration 3 4 زاد النويز صار grain الصورة كثيرة وبدأ يطلع عندنا اللي هو الليزنج artifact. طبعا residual lasing can also occur in sense if the coil sensitivity map not accurate because of the patient has moved after the calibration. The solution هنا will repeat the calibration. فبرضو في السنس إذا كان الكويل sensitivity map is not accurate in the area of low signal يطلع عندنا الليزنج مثل عندنا اللي هو area of low signal lungs ولا sinuses. The solution إذا صار accuracy small can be removed by interpolating or smoothing. نستخدم الفلتر ممكن إنه يحسن الصورة. اللازنج إن الجرابة متى يبان if there is error in the graba weight. This can occur if there is if there are not enough ACS lines acquired. طبعا solution هنا more ACS lines should be acquired yielding more accurate graba weight. طبعا هذا ما نقدر احنا نسويه يجي built in فهم دائما يكون acceleration lines above 60% عشان ما يطلع عندنا المشكله هذه او الايرور. النويز enhancement can also occur if the geometric configuration of the coil array is not optimal. This results when the region of coil sensitivity profile are too similar, like in the center of the image, because many pixels are folded on top of one other. طبعا هذا برضو يجي مصمم وجاهز. عشان كذا much effort is placed in optimal coil design in order to reduce noise enhancement. And صمم specialized array for geometric of specific anatomy, such as dedicated cardiac coil, spine coil, neck and breast coil. يعني هم قاموا يصممونها علشان ما يصير عندنا النويز. احنا ما نقدر نتحكم ان نقلل النويز اذا كان في طلعت المشكله من الجيومتريك كونفيجريشن. الحين ننتقل للنقطه اللي هي choosing optimal method. ايش نختار جرابا او سنس؟ If the speed is the top concern then the additional of extra cell calibration او اللي هو جرابا
maybe this advantage. With sense, it's the best choice. إذا كان the speed is the top concern. طبعاً the sense provides slightly better image quality with higher acceleration factor. في المناطق in regions where the accurate color sensitivity map are difficult to obtain مثل Lang, GRAB algorithm may provide more robust reconstruction. نستخدم GRAB أفضل في المناطق اللي هي low signals مثل Lang. In a brief hold application of parallel imaging, some patients may have difficulties suspending respiration in reproducible manner, leading to discrepancies between the calibration acquisition and parallel imaging acquisition, which in turn can result in reconstruction artifact. In this case, auto calibration technique, اللي هو GRABA, may be preferred. لأن أحيانا إذا استخدمنا brief hold في السنس أنت already ماخذ calibration في البداية. فإذا صار في المريض مش متعاون راح يصير فيه discrepancy تطلع لك الارتيفاكت. أما في الجرابة هو auto calibration فهو مع كل sequence راح يأخذ لي الكالبريشن يكون أفضل في بريث هولد يستخدم جرابة. The sense technique if the field of view is smaller than the object, artifact can be generated in the reconstructed image. The solution to ensure that there is no aliasing in the reconstructed image. يعني المهم إن ما يكون عندنا aliasing في the reconstructed image. But GRABA able to generate partially aliased reconstructed image without significant artifact. هذا يعني إذا عندنا the field of view is smaller than the object, أفضل نستخدم GRABA. Thank you for listening. Is there any question? الله يعطيكم العافية. ما شاء الله طرح جدا جميل. مشكورين جدا يا رب. الله يعطيك حبيبي. بإمكانكم الحين كتابة الأسئلة في الشات. شكل المحاضرة واضحة، الحضور ما عنده أسئلة ولا كيف؟ لا باقي شوي بيسألون إن شاء الله، لو ما في أسئلة بنا بنحاول إن شاء الله بنسوي نقاش بسيط بإذن الله. ترى أنا كتبت صفحتين من الأسئلة بس نعطي الناس أول شيء فرصة. ما شاء الله دكتور مصطفى. أمزح عبد العزيز لا تهرب. أنا بغيت ترى بغيت أطلع. يعطيكم العافية، محاضرة جميلة وتمام التسلسل الجميل، يعني بدينا من الفيزيكس للتطبيقات، ما شاء الله عليكم. الله يعطيك. انتظر الناس يكتبوا أسئلتهم إن وجد. تبدأ دكتور مصطفى، عندك سؤال أنت؟ أنت راك أنت مزح، ما عندي ولا سؤال أنا. لا لا أقول لكم شكرا. أنا عندي سؤال بسيط، وش اللي مثلاً أكثر أرتيفاكت يواجهنا في الليفر بعض الأيام مع استخدام البرل إيميجينج في سيكونسات البريث هولد اللافة تي 1؟ إحنا نواجه دائماً مشكلة الأرتيفاكت يجينا اللاين يكون في نص الأبدومن. صحيح. طيب كيف نحاول نحله بدون ما نبغى نأثر على التايم أو مثلاً جودة السيكونس قدر المستطاع؟ هذا حصلت معانا. صح، تفضل عبد العزيز. لا تفضل يا اخت عليا. حصلت معانا من قبل، ونقلل الاكسلريشن اللي نستخدمه او نغير الفيز دايركشن. حلو، ما شاء الله. شباب بس جاني سؤال انا في مخي الان. طبعا في فحوصات بعض الاحيان تكون طويله، نفس الفحص طويل، فعلى افتراض ان انا جالس استخدم التكنيك القديم اللي هو تعمل سيبريت كالبريشن، على افتراضنا بدأنا الفحص عملت كالبريشن وصورت مثلا 3 sequences، بعدين صورت الصورة الرابعة ولقيت ان عندي artifact، هل في احتمال ان المريض مثلا غير الطريقة اللي يتنفس فيها؟ تكلم عن abdomen imaging، غير الطريقة اللي يتنفس فيها او شيء، فهل تحبذ في مثل هذه الحالات ان اعيد الكالبريشن؟ اقصد ان كلما اقترب الكالبريشن من الايمجز اللي ابغى
عملها acquisition هذا شيء أفضل. صح يفضل عشان كذا نستخدم اللي هو الجرابز أفضل لأنه auto calibration. أما في السنس راح يصير discrepancies بين الكالبريشن وبين اللي هو السيكونس إذا كان تحرك المريض أو في الكالبريشن ما كان breath hold ما بتطلع الصورة مرة واضحة. ممتاز. على طاري أو على طاري سيرة البريث هولد، هل يشترط أن الكالبريشن يصير نفس إذا كان inspiration أو expiration للفحوصات القادمة للسيكونسز القادمة، والله ما تهتموا بهذا الشيء؟ ما مش شرط يصير inspiration، وأنا كنت أصلا فترة طويلة أسوي بدون أسوي الكالبريشن بدون بريث هولد، بس جانا مرة application specialist وقال إن الأفضل يكون breath hold. أوكي. هل عندكم أي توصيات مثلا متى، أنا يمكن سؤالي بسيط، متى يجب أن نتجنب البارالل imaging generally speaking قبل ما أدخل في فحوصات؟ متى يجب نتجنب نتجنبه في مثلا if I'm scanning a tiny tiny organ pituitary أو شيء أو أيوة small field of view في نتجنبه. fingers، هل تبغي تستخدم parallel imaging؟ والله ما تحب هذا الشيء. لا ما نحب طبعا، لأن بيكون عندنا الليزنج بين الفيلد فيو سمولر ذان ذا اوبجكت. أحسن. فهو اوريدي اللي قاعد يسوي لك الليزنج وانت بعد بتسوي له الليزنج كذا راح يطلع عندك ايرور. بطل. تمام. في سؤال اعتقد من الاخ breast ideal and vibrant sometime not suppression the fat what's the... okay so السؤال يقول لك بعض الاحيان ما ادري اذا شغل بالبارالل ايمج او لا، السؤال يقول في بعض الاحيان يعانوا من مشكله non homogeneous fat suppression او ما يشتغل fat suppression في sequences ideal او vibrant في البريست، عندكم تعليقات؟ هل بي اي له شغل في الموضوع؟ أنا ما أتوقع أنه لا شغل في الموضوع. أوكي. عليا عندك تعليق معين؟ البريست إيميجينج؟ لا أتوقع أن الديكوبلينج اللي تبع الكويل في البيشنت، يعني في البيشنت بوزيشن، هي اللي لها علاقة في الفات سبريشن في البريست. أتمنى من الأخ السائل عمار بس لو تعطينا أن عندك مشكلة في ان الفاتسات ما يشتغل تماما او يشتغل بطريقه غير متجانسه، ممكن هذا يفرق طبعا. صح، مثل ما اضافت الاخت عليا دي كابلنج هذا بوزيشن حق البريست مره مهم انه ما يكون ضاغط على وان اوف ذا اليمنتس ويسوي لنا دي كابلنج. اوكي، كيف نتاكد من هذا الشيء؟ هل مثلا الشخص اللي جالس يعمل بوزيشنينج يتاكد ان فيزيكلي ما في تاتش، لو تحطوا بادز لو تحطوا شيء معين؟ لازم يتاكد، يكون يتاكد انه بالضبط زي ما قلت نخلي فيه باتس بحيث ان البيشنت ما يضغط على الاليمنتس تبع الكويل. اوكي جود وان. عندي مداخله بسيطه، الايديا والفايبرنت كلهم التكنيك الفات سبريشن بيستخدمونها الديكسون، فاللي ممكن يقدر يسويه يشغل الان والاوت والووتر والفات بعض الايام في الديكسون تكنيك، اذا كان في انهم جينيتيك فيلد بيصير لهم سوابنج في الفات بتصير ووتر والووتر بتصير فات، في اللي بيشاهدها الاخصائي اللي هي الفات ايمجينج فيحسب ان الايمج ما صار لها سبريشن، ولكن لو راح للصور اللي طالعه كلها بيلقى فيها سوابنج، فبتصير زي ما تقول تنعكس الصور، ولكن لو طلعتها خليتها الصور كلها تطلع لك بامكانك ترسل الفات ايمج الى الباكس فبيكون هي الووتر ايمج، فهذا نوع من انواع الارتيفاكت يكون في الديكسون تكنيك سوابنج فات اند ووتر. احسن ممكن محمد. هذا احسن أحسن محمد عمار، بس عشان ألخص لك اللي قال محمد، هذه نقطة دقيقة جدا ونشوفها بصراحة بشكل يومي خاصة في البريس إيميجينج مثلا يصير سواب، فأنت عادة ديكسن يعطيك أربع صور in phase out of phase water only fat only، محمد اللي كان يتطرق له أنت تروح تشوف الwater only اللي هي in theory fat suppressed، أنت تروح تشوف الفات only آسف الwater only تشوف الفات ما هو suppressed فكذا تتخرع تقول ايش صاير، لا يقول لك كمل المشوار طلع في الصور الثانيه المتبقيه روح للفات اونلي بتلقاها الى انها تسبين سوابد بتلقاها هي فيها فات سبريشن، فهذا
هذه احدى التوصيات، وهذا يتماشى مع السيناريو اللي قلته يا عمار، انه ما اشتغل الفات تماما لانه صار سوابينج الاساينمنت واحده، غير مسميات الصور اذا صح التعبير، بس بكل بساطه تغير مسميات الصور بالنسبه لك، فانت بس حاول تكمل مشوارك على الصور كامله حتلقى. لو كان المساله انهوميجينيتي ممكن هذه اللي اتطرقت لها علياء وعبد العزيز اللي هي الضغط على الاليمنت، يعني يشتغل الفات سات بس يشتغل بطريقه مثلا في الجزء الاعلى من البريست شغال، في الجزء الاسفل مو شغال، هذا انهوميجينيتي. اوكي مو سؤال، شكرا وجزاك الله خير انت عمار. بارالل ايميجينج، عليا اتطرقت الى الكونتراست انهانس ستاديز الرينال والحاجات هذه، هل لقيتوا اي مشاكل؟ احنا عاده مثلا الابدومن نسوي الفيلد اوف فيو كبير، هل لو صار في اليزنج ارتفاكت في الاطراف تهتموا فيه؟ في الاطراف اقصد. ايه اكيد نهتم فيه، ممكن تخلي البيشنت يرفع يدينه يعني تو افويد اوكي ارتفاكت. جود وان جود وان، يعني كان هذا انا كان هذه النقطه اللي ابغى اسحبها منكم. اوكي اذا بنستخدم بارالل ايميجنج ونستخدم مثلا كورونال فلو فيو او شيء، نحتاج مثلا ارمز اب، نرفع اليدين للاعلى. جود وان، جميله هذه النقطه، ولكن اذا كان عندك كويل ملتي شانل مثل الاجهزه الجديده بامكانك تتفادى هذه النقطه، ولكن لازم اجهزه جديده وكويلات جديده بشكل متطوره يعني. أسئلة بس الجمهور. الجي ما شاء الله البرا الايمجينج فيها جدا ممتع. حلو، نشوف الجمهور نعطيهم فرصة إذا عندهم أسئلة كمان. طيب عندي سؤال يا شباب، أنا عندي مريض يتحرك كثير، أنا جاي مستخدم البروتوكول حقي، البروتوكول حقي يحتوي على البارالل ايمجينج، هل تنصحوا؟ طبعا هذا سؤال تركي، من جهة واحدة أفكر أني أبغى أصور بشكل سريع فأحب البارالل ايميجينج، من جهة ثانية عندي قلق ماذا لو مريض تحرك وأنا جالس أستخدم تقنية البارالل ايميجينج، فين نتجه هنا؟ نطفي البارالل ايميجينج والله نشغل البارالل ايميجينج، ولماذا؟ إذا كان يتحرك كثير في طريقة ثانية إحنا ممكن نستخدم البروبلر، مع أنه وقتها بتكون أكثر، بس إحنا ممكن بالبروبلر نستخدم أو نطلع good image مع الموشن. تمام. في بعض السيكونسز ما يشتغل عليها بروبيلر او البليد ايميجنج صح؟ مثلا في بعضهم يعني المعقد اللي فيهم كيس بيس معقد، الشركات لحد الحين ما شغلوا مثلا بارالل ايميجنج زائد سيكونس معين، ف كان سؤالي انا اذا عندك موشن ممكن يتعقد عمليه ريكونستراكشن حق الكيس بيس، فممكن تتوكل على الله تقول انا ما ابغي البي اي، لان عمليه الانفولدنج اللي هي التعامل مع الاليزنج هي عمليه معقده، فاذا انت حطيت حرك موشن فوقها حتخرب الصوره بشكل كبير كمان. يعني تستخدم قرابة جازفة ولا افضل تصفيه؟ صح. والبروبلر طبعا هذا مخرج كبير، البليد ايميجنج بروبلر مخرج، وقاعد تبحث عنه مثل ما قلت، ما بعد كثير من الشركات ما اضافوه، اتوقع اذا اضافوه راح يكون مره كويس صراحه. أي. بروبلر مع سرعه مع سرعه اي هذا اللي هل سؤال ثاني شباب، هل لو في مريض عنده معدن معين تستخدم معاه بي اي والله في احترازات معينه او لا بالعكس، وي شود يوز ات فور وش، ايش توصياتكم؟ وي شود يوز ات لانه هو يقلل السستبتبلتي ارتيفاكت، حلو، فهو افضل ان نستخدم اصلا مع يقلل الديستورشن ارتيفاكت، فافضل نستخدم برا الليمتنج معه. ممتاز، وقلل السعر كمان، فالهيتنج ايشو شود بي ليس. صح، حلو. ايش مرت عليكم تطبيقات كذا تحسوا انه واو البي اي خدمنا خدمه جميله، حالات معينه تتذكروا حالات جميله مثلا؟ يعني نفس اللي ذكرناهم في البريث هولد، في هذه الاشياء
نفس اللي ذكرنا الكلينيكال ابليكيشنز يعني من خلال شغلنا. يعني مريض ما راح يقدر يوقف النفس، خصوصا في الابدومان يوقف اكثر من 20 ثانيه او 25 ثانيه، فالبرمجينج مره يختم في النقطه. عجيب، حلو حلو. هل جربتوا في مع مرضى اللي عندهم اسايتس اللي هي الفلود السوائل المتجمعه داخل التجويف البطني او البطن، هل يسوي لكم شيء يغير خفف؟ احنا واقعا يمكن الابدومين ايماجينج من الاشياء اللي مره قليله تجينا. اوكي، يور جايز لاكي، اذا انتم محظوظين. يعني مثلا انا رحت مستشفى من قبل ثاني كانوا بالراحه يعملوا 3 بيشنتس بير داي، احنا تقريبا نعمل 1 بيشنت بير مانث. واو واو، اوكي اوكي تمام. بارلل ايميجينج، جالس اعصر مخي. اوكي عليا، تطرقتي الى ان البارلل ايميجينج ممكن يحسن، يقلل البلورنس في الاس اس اف اس اي سنجل شوت فاست بين ايكو، او يسموها في سيمنز هيست او شيء. ف أو ما هو المانع ان نحط اعلى درجه من اعلى اكسلريشن فاكتور؟ هل انا اجي والله ابغى ذا بيست ليست بلورد ايمج في الاس اس اف اس اي واقوم ارفع الفاكتور لاعلى ما يمكن، هل هذا ممارسه حسنه او شيء في اشياء لازم لا انتبه؟ انا بيقلل لي الاس ان ار بعد، اوكي فانا المفروض لا ما ازيد الاكسلريشن فاكتور الى الماكسيمم. شور، جود وان جود وان. هي زي ما تفضلت، اعتقد طرقت لهذه النقطه ان هي عملية موازنة بين الفوائد البي اي من ناحية السرعة advantages والديس ادفانتج اللي هي الاس ان ار. طيب في سؤال بسيط، مثلا علاقة البرايل ايميجينج مع الادفانس تكنيك، هل مرة مثلا مع الفانكشنال مع الدي تي اي صارت لكم تجربة او استخدام او توصيات لها؟ والله فانكشنال احنا ما نشتغله، والدي تي اي برضه فيري ريرلي نشتغلها، فبالنسبه لي انا ما ادري صراحه اذا، بس anyway انا اتوقع، هذا مجرد اتوقع انها راح تفيد من سمها، ولان ما انها تقلل الوقت بس مو متاكد. هاو اقدر اضيف؟ طبعا في الفانكشنال ام ار البولد ايميجنج بالتحديد مثلا، لانها هذه البولد ايميجنج تشتغل من عائله الايكو بلانر ايميجنج، هي سريعه في ذاتها، فلما نشغل الجراب او السنس او الحاجات هذه البي اي ما نطمح للسرعه كثر ما نطمح الى نقطه انتم ذكرتوها اللي هي تقليل الايكو ترين لينث، اذا صح التعبير، نحاول نقلل المينيمم تي اي. فهذا المينيمم تي اي يسمى في الام ار ايميجنج هو ام الكبائر. فانت كلما قللت المينيمم تي اي كل ما قللت الكثير من الارتيفاكتس عندك، صح؟ فاحنا احسنت بلورينج وحاجات كثيره، صح؟ ف الفكره في الفاست ايميجنج تكنيكس زي الفانكشنال ام ار اي والديفيوجن تنسور ايميجنج ما نطمح للسرعه كثر ما نطمح الى تحسين جوده الصوره. محمد عندك اضافه في هذا الموضوع؟ جدا جميل، الله يعطيك العافيه. احنا زي ما قلت نقلل السستبيليتي بشكل عالي، استخدام الديفيوجن مع البرل ايميجنج يحسن من جوده الديفيوجن، وكثير ادفانس تكنيك الدي تي اي يعني جزء من الديفيوجن، كل ما قللنا التي اي سستبيليتي وي كان تيك مور يعني شورت سكان تايم اند بيتر ايميجنج سيم تايم. تمام. سؤال للشباب، هل جربتوا، طبعا اغلب استخداماته اذا ما تعملوا بودي ايميجنج كثيره ممكن تستخدموه في النيورو ايميجنج او تستخدموه في الام اس كي، هل يفرق استخدام البي اي في باستخدام ديفرنت بلينز مثلا في الكورونال في الساجيتال في الاكسل، هل حسيتوا في فروقات والله ماشي حاله في اغلب البلينز؟ انا اشوف ماشي حاله في الاول بلينز. جود، هو الأفضل طبعا ما يكون إن في خصوصا السنس ما تستخدم إذا كان في اتاتشد اناتومي، لأنه بيكون عندك الليزنج، فالقرابة يعني مثلا عندنا الني سوري البرين نستخدم أفضل نستخدم سنس، أما الأبدومن
قرابة مفضل أكثر. اوكي. هل في ارتفاكت متعلق في الجرافة ومتعلق في السنس يعني جاي يطلع عندنا مثلا نواجهه؟ ارتفاكت اللي لا هو لا النويز. لا، انا السنس ترى تقريبا ما قد صار لي اي تعامل معاه الا في الديفيوجن. الديفيوجن تقريبا فيكس في حالات الجي لازم سنس تستخدم، انا ما قد استخدمته لازم في البرين. هل فيه مثلا، هل هو قارنته مثلا مع الجرافه ومره سنس، يعني وش الافضل؟ هل سنس يكون له مشاكل او جرافه ما له مشاكل؟ سنس دائما تفضل. يبغى لك تركز انك مختار الكويل كويس، لانك اذا غيرت الكويل راح تطلع الصوره ما في صوره، لانه اوريدي صار ديسكريبنسي ولا ديس ماتشنج. اما خلاص جرابه بما انه هو بيلت ان في الماشين ودايناميك فما بتكون عندك المشكله. معقول، جميل. بس ذكروني شباب، انا ما اشتغلت على جي اي قديم من زمان، يعني الجي اللي عندنا جديد، الارك هل هو موجود في اغلب اجهزه الجي اي الان؟ نفس الشيء هذا موجود، هذا موجود يعني. اوكي، فقصدي اذا عندي انا الارك، انا اتكلم جي اي الان، لان سيمنز تقريبا الجرابا موجود في اغلب الاجهزه حاليا، وحتى السنس او الام سنس الموديفايد سنس هذا ما يحتاج كالبريشن سيبريتلي، هو بيلت ان. اتكلم عن الجي لان هنا المعاناه، اذا ما احسنت الماتشنج بين الكالبريشن والاكتوال سكان حتدخل في مشاكل. اذا عندي ارك في جهازي، shall I always use arch or not؟ والله هو مثل ما قلنا، مثلا ارك اذا السبيد اذا السرعه السنس يقول انه اسرع شوي. حلو. برضو انه provide slightly better image quality with high acceleration. This is the two advantages اللي اوكي هو من السنس over the grabber. Otherwise the grabber افضل. حلو حلو حلو. محمد عندك أي أسئلة ثانية؟ الحين لا والله. تقريبا استخدامات البرر الايمجينج مع 3 دي، هل مره يعني واجهته واستخدمته هاي برر الايمجينج مع 3 دي سيكونس، مثلا سبين سيكونس 3 دي فور بلفيس او مثلا فور برين، هل صارت لكم تجارب معينه رحتوا بالبرر الايمجينج اعلى يعني مستويات عاليه؟ والله ما اذكر ان جربنا. يعني احنا نجربها اكثر حاجه مع النيور والام اس كي، كانت والله يعني اشوفها ممتازه. تعملوا 3 دي ايمجينج مع بارل ايمجينج. ايه حلو حلو. هل في كويلز لا تسمح لك باستخدام البارلل ايمجينج؟ صحيح. ممكن أمثلة مثلا في كويلز ما نقدر نستخدمها؟ احنا عندنا ني كويل، في واحد منهم ما نقدر نستخدم معاه البارلل ايميجينج، الثاني الترانسميتر اند ريسيفر كويل، هذاك نقدر نستخدم معاه اللي هو يعني اوكي، فهذه مهمة النقطة. تفضل القديم عبد مش العزيز. فيز دري، القديم اللي اوكي هو الاولد فاشن، فما في مالتي اليمنت ما نقدر نستخدمه. اوكي فهذا العائق، وهذا مهم لما الواحد يعرف ما هي الكولز اللي تدعم او لا تدعم البي اي، الانسان يحسن التصرف من البدايه. اوكي، اذا عندي خيار انا حستخدم البي اي لان المريض هذا مثلا احتاج اسرع معاه مثلا او شيء من القبيل. وكل ما زاد طبعا الكويل اليمنتس يو كان جو فور هاير اكسلريشن فاكتور. صح. نقطة جميلة هذه، هذه من النقطة حتى إن شاء الله إذا تم الترتيب المحاضرة الجاية بتكون على الكيو سي. الكيو سي مع البر الإيميجينج تقريبا مرتبط، لأن أغلب الكيو سي يفضلون ياخذون الرود يعني الأصل للسيكونس بدون ما يضيفون إضافات، فإن شاء الله بتكون مرتبطة البر الإيميجينج مع إن شاء الله بإذن الله المحاضرة الجاية العنوان الجديد إن شاء الله. ننتظرها بكل شغف إن شاء الله. الله يعطيكم العافية يا شباب، شكرا لكم، ما يعطيكم قصرتوا. العافية. حاب أشكر أنا الأخت عليا زميلتي والدكتور مصطفى والأستاذ محمد على وقتهم وجهدهم في تنظيم تسلم. مثل هذه المحاضرات القيمة، وأتمنى أنكم استفدتوا. شكرا لكم.
أنا بعد حابة أشكر أستاذ عبد العزيز، استفدنا من بعض كثير خلال الفترة اللي اشتغلنا فيها مع بعض. أستاذ محمد بعد شكرا على جهودك في العفو لك، الكونسل. لنا الشرف الله يعطيك. دكتور مصطفى شكرا لك، نتمنى نلتقي فيك يا رب قريبا. إن شاء الله، شكرا لكم أنتم، ما قصرتوا، كانت محاضرتين رائعتين، ألف ألف شكر. لا تنسونا طبعا أنتم حاولوا تشتغلوا كثير، ابدعوا كثير، وشاركونا بهالحاجات الجميلة كلكم. إن شاء الله إن شاء احنا الله على قولتهم نوفر المنصة فقط، وأنتم الأبطال، أنتم القادة. إن شاء الله، الله يعطيك يعطيك العافية، العافية. يعطيكم الصحة. وإن شاء الله المحاضرة بنرفعها على قناتنا في اليوتيوب مراي سعودي، وشكرا لكم بإذن الله. يعطيكم العافية. وياكم.